ئۆتكەن بىر يىلدا دۇنيا خىتاي ۋىرۇسى بىلەن مەشغۇل بولغاندا، شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارنىڭ مەجبۇرىي ئەمگەككە سېلىنىۋاتقانلىقى خەلقئارالىق دوكلاتلار ۋە شاھىتلارنىڭ گۇۋاھلىقى بىلەن ئاشكارىلاندى. ئىجتىمائىي تاراتقۇلاردا ھەر كۈنى دېگۈدەك چىقىۋاتقان يېڭى ئۇچۇرلار مەجبۇرىي ئەمگەكنىڭ كۆلىمىنى ئەكس ئەتتۈرۈپ بەردى. يېقىندا خىتاينىڭ زىيانكەشلىكى سەۋەبىدىن شەرقىي تۈركىستاندىن قېچىپ چىققان قازاق ياش ئەرسىن ئەركىن ئورتاقلاشقان ئۇچۇرغا قارىغاندا، شەرقىي تۈركىستاندا قۇل بولۇشقا مەجبۇرلانغان بىر قىسىم ئىشچىلارغا ئايدا 50 دوللار ئىش ھەققى بېرىلىپ، 3 ئاي ئىشلىگەندىن كېيىن يىللىق توختام ئىمزالاشقا مەجبۇرلانغان ۋە رەت قىلغانلار تۈرمىگە تاشلىنىدىغانلىقى توغرىسىدا تەھدىتكە ئۇچرىغان. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو ئاقسارايدىن ئايرىلىش ھارپىسىدا ئۇيغۇرلار ئۇچراۋاتقان ئىجتىمائىي پاجىئەنىڭ ئىرقىي قىرغىنچىلىق ئىكەنلىكىنى جاكارلاش بىلەن بىرگە، ئۆزىنىڭ شەرقىي تۈركىستاندىكى قىرغىنچىلىق تېمىسىدىكى باش ماقالىسىنى ۋاشىنگتون پوچتىسى گېزىتىدە ئېلان قىلدى. 19-يانۋار چۈشتىن كېيىن ئېلان قىلىنغان بۇ باش ماقالىدە مايك پومپېئو خىتاي كومپارتىيەسىنىڭ 1950-يىللاردىن تارتىپ ئۇيغۇرلارغا زۇلۇم قىلىپ كېلىۋاتقانلىقىنى، ئەمما شۇنچە ئۇزۇنغىچە ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ بۇ مەسىلىگە سەل قاراپ كەلگەنلىكىنى تەنقىدلەپ، بىز سۈكۈت قىلغانلىقىمىز ئۈچۈن خىتاي بەكلا ھەددىدىن ئېشىپ كەتتى. ئەمدى بۇنىڭغا داۋاملىق يول قويۇشقا بولمايدۇ، دەپ كۆرسەتتى. ئۇ ماقالىسىدە يەنە نېمە ئۈچۈن ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلار دۇچ كېلىۋاتقان نۆۋەتتىكى سىياسىي باستۇرۇش ھەرىكىتىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ بېكىتىشتىكى سەۋەبلەر ھەققىدىمۇ تەپسىلىي چۈشەنچە بەردى. خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئۇيغۇر ۋە باشقا تۈركىي مىللەتلەرگە تۇتقان مۇئامىلىسى توغرىسىدىكى سوئالغا جاۋاب بەرگەن ئەنگلىيە باش مىنىستىرى بورىس جونسون ئىرقىي قىرغىنچىلىق دېلولىرىنى سوتنىڭ قارار قىلىدىغانلىقىنى ئېيتتى. دونالد ترامپ باشچىلىقىدىكى ئامېرىكا ھۆكۈمىتى خىتاينىڭ ئۇيغۇرلارغا قارشى ئېلىپ بارغان باستۇرۇشلىرىنى ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت دەپ ئېلان قىلغانىدى. ۋاشىنگتوننىڭ قارارىغا باھا بېرىش ۋە بۇ قارارنى قوللاش-قوللىماسلىق ھەققىدە سورالغاندا، باش مىنىستىر جونسون مۇنداق دېدى: ئىرقىي قىرغىنچىلىقنى قارار قىلىش ئەدلىيە مەسىلىسى. ئەمما مەن ئۈچۈن ئېيتقاندا، شەرقىي تۈركىستاندا يۈز بېرىۋاتقان ئىشلار ۋە ئۇيغۇرلارنىڭ بېشىغا كەلگەنلەر ئىنتايىن يىرگىنچلىك. ئالدىنقى كۈنى ئەنگلىيە ئەدلىيە تارماقلىرىغا بىر دۆلەتنىڭ ئىرقىي قىرغىنچىلىق سادىر قىلىپ قىلمىغانلىقىغا ھۆكۈم قىلىش ھوقۇقى بېرىلىدىغان بىر قانۇن لايىھەسى ئەنگلىيە پارلامېنتىدا رەت قىلىنغانىدى. خىتاي ئامېرىكىنىڭ 28 ئەمەلدارىنى ئېمبارگو تىزىملىكىگە كىرگۈزدى. بۇنىڭ ئىچىدە 45-نۆۋەتلىك ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئومۇ بار. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقى ئېلان قىلغان باياناتىدا، ئامېرىكىدىكى بىر قىسىم خىتايغا قارشى سىياسەتچىلەرنىڭ دۆلەتنىڭ ئىچكى ئىشلىرىغا ئېغىر دەرىجىدە ئارىلاشقانلىقى تەكىتلەندى. باياناتتا جازا تىزىملىكىگە كىرگۈزۈلگەن پومپېئونى ئۆز ئىچىگە ئالغان 28 ئامېرىكا ئەمەلدارىنىڭ ۋە ئۇلارنىڭ ئائىلە ئەزالىرىنىڭ خىتاي، خوڭكوڭ ۋە ماكاۋ ئالاھىدە مەمۇرىي رايونلىرىغا كىرىشى ۋە ئۇلارنىڭ مۇناسىۋەتلىك شىركەتلەرنىڭ خىتاي بىلەن سودا قىلىشى چەكلەنگەنلىكى كۆرسىتىلدى. ئۇنىڭدىن باشقا، خىتاي ئامېرىكىنىڭ بېيجىڭنىڭ ئۇيغۇر ۋە باشقا ئاز سانلىق مىللەتلەرگە قارىتا ئىرقىي قىرغىنچىلىق قىلغانلىقىنى يالغان ۋە يامان نىيەتلىك دەپ تەنقىد قىلدى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو 19-يانۋار ئۆزلىرىنىڭ خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت سادىر قىلغانلىقىنى يەكۈنلىگەنلىكىنى ئېلان قىلغانىدى. ئامېرىكىنىڭ يېڭى پىرېزىدېنتى جو بايدېن 20-يانۋار ئامېرىكا دۆلەت مەجلىسىدە قەسەم بېرىپ ۋەزىپىگە ئولتۇردى. بايدېن ئۆتكەن يىلى 3-نويابىر ئۆتكۈزۈلگەن سايلامدا ئامېرىكىنىڭ 46-نۆۋەتلىك پىرېزىدېنتى بولۇپ سايلانغانىدى. بايدېننىڭ قەسەم ۋەزىپە تاپشۇرۇۋېلىش مۇراسىمىغا ۋەزىپە مۇددىتى تولغان دونالد ترامپ قاتناشمىدى. لېكىن ترامپ دەۋرىدىكى مۇئاۋىن پىرېزىدېنت مايك پېنس مۇراسىمغا قاتنىشىپ، ۋەزىپىنى كامالا خاررىسقا ئۆتكۈزۈپ بەردى. ئىگىلىنىشىچە، بۇ 152 يىلدىن بۇيان ئامېرىكا تارىخىدا تۇنجى قېتىم بىر پىرېزىدېنتنىڭ ۋەزىپە تاپشۇرۇپ بېرىش مۇراسىمىغا قاتناشمىغانلىقى ئىكەن. ئىگىلىنىشىچە، جو بايدېن ۋەزىپىگە ئولتۇرغان تۇنجى كۈنى 17 تۈرلۈك مەمۇرىي بۇيرۇققا ئىمزا قويۇپ، ترامپنىڭ بىر قىسىم سىياسەتلىرىنى ئەمەلدىن قالدۇرغان. يەنە بىر تەرەپتىن، يېڭى پارلامېنت ئەزالىرىنىڭ ۋەزىپىگە ئولتۇرۇشى بىلەن ئامېرىكا كېڭەش پالاتاسىدا دېموكراتچىلار ئۈستۈنلۈكنى ئىگىلىگەن.